یوم دستور صدر آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ گوشتہ، سال 973 آئین قومی وحدت ءُ جمہوریت ءِ بن اِنت۔ آئی ءَ گوشتہ، آئین ءِ موثر نفاذ ملکی استحکام ءِ واستہ ہژدری اے۔ صدر زرداری ءَ گوشتہ، آئین ریاست ءِ بنیادی قانونی ءُ سیاسی فریم ورک اے۔ سندھ سرکار کفایت شعاری پالیسی ءِ درچ ءَ تیوگیں صوبہ ءِ کاروباری وہد ءُ پاس ءِ نوکیں نوٹیفکیشن شنگ کتگ، آئی ءِ اطلاق بندات بیتگ۔ نوکیں پرمان ءِ ردا ڈویژنل ہیڈ کوارٹر ءَ ابید درستیں ضلعاں دکان، مارکیٹ، شاپنگ مال شپ ءِ 8 بج ءَ بند باں۔ ضلع خیرپور ءَ چکن ءُ مونکی پوکس ءِ کیسانی تہا تیزی اتکگ۔ اے دگہ چکے نادراہی سبب بیرانی بوتگ۔ انیتا ملا خیرپور کانگری ءِ دمگ ءَ کیٹی میر محمد ءَ چکن ءُ مونکی پوکس ءِ نادراہی سبب ءَ بیران بیتگ۔ شہری پولیس رابطہ کمیٹی مارچ سال 2026 ءِ نیام ءَ کراچی جتائیں جرمانی بابت ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا مارچ ءِ ماہ شہر ءَ 3027 موٹر سائیکل دست کپتگ، 440 موٹر سائیکل جتا جتائیں دمگاں چہ دست کپتگ اَنت۔ امریکہ ءُ ایران ءِ گپ ءُ تران ءَ پد اسلام آباد سیکیورٹی ہائی الرٹ کنگ بیتگ، تیوگیں شہر ءَ مزنیں پٹ ءُ پولی آپریشن کنگ بوتگ۔ پولیس ءِ ردا جتائیں دمگاں 900 ءَ چہ گیش مردم، بازیں لوگ، دکان، ہوٹل پٹ ءُ پول کنگ بیتگ۔ ایشین ڈیولپمنٹ ءَ پاکستان ءِ معاشی جاورانی سر رپورٹ شنگ کتگ۔ اے ڈی بی رپورٹ ءِ ردا پاکستانی معیشت ءِ گہتری ءَ بے خطرات موجود اَنت، معیشت یکشل ءَ گہتر بیان۔ اسٹیٹ بینک ءِ ردا ملک ءِ زرمبادلہ ءِ ذخائر یک ہفتگ ءِ نیام ءَ 10 کروڑ 50 لکھ ڈالر ریکارڈ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا پاکستان ءِ مجموعی ڈالر ذخائر گیش بوتگ۔ امریکہ ایران ءِ نیام ءَ جنگ بندی ءَ پد پاکستان ءِ نیمگ ءَ دنیا ءِ دلگوشی گیش بوتگ۔ پاکستان مہمانداری فریقین نیام مذاکرات مروچی بندات باں۔ امریکی نائب صدر جے ڈی وینس، امریکی مذاکرات کار اسٹیو وٹکوف ءُ صدر ٹرمپ ءِ زامات جیرڈ کشنر پاکستان ءَ سر باں۔ ایران ءِ نیمگ ءَ دری کارانی وزیر عباس عراقچی، ایرانی پارلیمنٹ ءِ اسپیکر باقر قالیباف ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں فیلڈ مارشل عاصم منیر ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ دمگ ءِ پائیدار ایمنی ءِ واستہ پیش رفت ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ ہالانی ردا مزن وزیر فیلڈ مارشل ءَ گند ءُ نند ءِ نیام ءَ استیں کش ءُ چیل ءِ کمی ءِ سرا دلجمی درشان کتگ۔ زور داتگ درستیں فریق ایمنی ءُ جنگ بندی برجاہ دارگ ءِ واستہ گامگیج بزیر اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ، جنگ بندی ءَ پد امریکہ ایران مذاکرات ءِ واستہ اسلام آباد دیوان برجم دارگ بیت، پاکستان ءِ واستہ شرپ ءِ گپے، درملکی ڈلاں اسلام آباد ءَ آہگ ءِ درگت ءَ بنجاہی وزیر محسن نقوی ءِ سروکی ءَ سیکورٹی ءُ دگہ انتظام بابت ءَ ہاسیں دیوان بیتگ۔ ایران ءَ امریکہ ءَ تچک ءَ کلوہ داتگ، لبنان جنگ بندی معاہدہ ءِ بارے ہچ وڑیں جاوراں چہ اے معاہدہ ءَ دست نہ کپی۔ ایران پارلیمنٹ اسپیکر باقر قالیباف ءَ نام ءِ گرگ ءَ ابید امریکہ ءَ ہال داتگ، وہد ہلاس بیگ ءَ، ایران ءِ ہمراہ لبنان ءَ ہوار درستیں مزاحمتی جہد جنگ بندی یکے نہ جتائیں بہرے ءُ اے 10 نکاتی پیشکش ءِ اولی نکتہ۔ تربت ءِ دمگ کیچ کور ءِ حفاظتی بند ءِ نزیک دو مردمانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا آہانی پجار مسلم سخی داد ءُ صادق نور ءِ نام ءَ چہ بیتگ۔ دوئیں بلیدہ ءِ جاہمنند اَنت۔ پولیس ءِ گوشگ ءَ دوئیں مردم تیر جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ کوئٹہ، ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ چہلم ءِ مناسبت ءَ چہ ہاسیں کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ جتائیں مکاتب فکر ءَ چہ سیادی داروکیں مردم ساڑی بیتگ اَنت۔ کراچی دمگ ہنگور ءِ گوٹھان ءِ سائیڈ سپر ہائی وے حد ءُ بند سبزی منڈی ءِ نزیک افسوسناک ویل پیش اتک۔ دو کم عمر گوار برات کڈ ءَ کپگ ءَ پد بیران بیتگاں۔ پولیس ءِ ردا 8 سال اختر احمد ءُ 9 سال نادیہ لیب کنگ ءَ بیتگاں۔ نجی سوسائٹی ءِ دیوال ءَ گوں جمیں آپ ءَ کپتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ یوم دستور ءِ درگت ءَ وتی کلوہ ءَ آئین ءُ قانون برزدستی ءِ سرا زور داتگ۔ سیکورٹی فورسز شہیداں سلام پیش کتگ۔ آئی ءَ گوشتگ، 10 اپریل سال 973 ءِ ہواری آئین ءِ منظوری قومی یکجہتی، جمہوری استحکام، رژنائی درور، آئین پاکستان، قومی اتحاد، مھکمیں وفاقی بنیاد۔ تیوگیں ملک ءَ افغان پناہ گزینانی وطن واتری ءِ رد برجاہ، ہمک روچ ءَ سدانی حساب ءَ چمن سیمسر ءِ وسیلہ ءَ افغانستان ءَ رواں۔ سرکاری ادارہ نادرا ءِ ردا روچے 500 ءَ بگر 600 افغان شہری چمن ہولڈنگ کیمپ ءَ سر بیگ ءَ انت۔ آہانی رجسٹریشن سرجم کنگ بیگ ءَ انت۔ کیمپ ءَ عارضی پناہ گاہ جوڑ کنگ بوتگ۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام موسم گرم بیگ ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا شاہراہ قائد ءَ گیشتریں درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ نیام بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا شاہراہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 80 درسد انت۔